قبل على حزب تግራይ ዝበጽሕ ዝነበረ ወጽዓን ጭቆናንዩ ኣብ 1967 ዓመተ ምህረት መሪር በሳው ቃልሲ ህዝብ ትግራይ አንጻር ስርዓት ደርግ ኣሓዲሉ ዝጀመረ ብዝተኻየደ መሪር ናይ 17 ዓመታት ብረታው ቃልሲ ድማ ጉንበት 1983 ዓመተ ምህረት ንግዙ ሰራዊት ደርግ ደምሲቱ ህዝቢ ኢትዮጵያ ሰላምን ልምዓትን ከስተማቕር ጀመረ ኢሎም ኣብዚ ጉዳይ መበገሲ ጽሑፍ ዘቕረቡ ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳ በርሃም ነዚ ልምዓት ነኸሮ ዘለና ጉንበት 10 زبصر 1983 عام تمرت علت قمة عسرة أبتحت سحرة أفريقيا جزء زبها الحي ويدما سراوت نورو دركي ملوك بملوك فرارسو حدش مواد مجمع تخيلي زي خاعة نعسر شعب عام تخيل مرة تقابله مسوات النتن ألسن فزو تقرين ካብ ዝተፈላለዩ ካብታት ከተማ መቐለ ዝመጹ ተሳተፍቲ ከም ዝበልዎም ንመበል 34 ግዜ ዝኽበር ዘሎ ጉንበት 20 ንመላእ ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ተረባሕቲ ዝገበረ ግዜ መንባር እዩ ኣብቲ እዋን ተገሊጹ ኣብ ኢትዮጵያ ተራእዩ ዘይፈልጥ ፍትሓዊ ዝኾነ መንገዲ ስርዓት ተተኺሉ ዓበይቲ ልምዓታትን ዓወታትን ተረጋገጸሉ ኣብ ኩሉ ሴክተር ክዳን ዘይፈልጡ ክዳን ጌራ ጀራ ዘይወልዕ እንጀራ ብሊዓ تمرت زي فلتو تمرت مهرا كم حدا والكسر كم حدا مهور عسرا قنبت ني إثيوبيا عيني زخونت ما نمسر يسوتو ኣብቲ ዋዕላ ጉዳይ ተመዛበልቲ ዝተልዓለ ኮይኑ ንሓምሻይ ግዜ ክረምቲ ኣብ ኬንዳ ክየሕልፎ ነዚ ድማ ካብ ተስፋ ሓሊፉ ናብ ጭቡጥ ተግባር ክልወጥ ሕቶ ቀሪቡ ዓመት ሰነ ናትኩም እያ كتملسوا إخوم بخندزي معلت كتملسوا إخوم نابلكم تسفاتونا نيركم حزت تسفازيه وخانا زلخا دكتورس حق ديو زقدفنا قديفنا أبوتو قدم داخرمتي مئتا نملسو زبل بتدقا قاميتنا كيرو نزملاش زهبو مكتل كانتيبا ختما مقلا ايتي إلياس كحسايم قداي تمزابلتي قدام من التواهبو السرح زولو عمام مخانو أرديوم أب كيندا زولو تمزابلاي نام مربوتو كملسولو بتو وعد بريتوريا مسرز تفرارون له كساب هزونا نام مربوتو زملس وراينا زين قبر لنا مات صحن تناوزينك نعرف زلنا